jaholaka atlalun bi burqati tahmadi taluhu kabakil wasmi fi dhahiril ladhi wukufan biha sahbi alayya matiyahum yaquluna la tahlik asan wa tajalladi ka'annahu dujal malikiyyati hudwatan fala yasafihim bin nawasif min ladhi adawiyatun aw min safinin yaminin yajuru bihal mallahu tawran wa yahtadi yashukku hababal mali hayzumuha biha kama qasama turbal mufahiru bil yadi wa fil hayi ahwa yankudul marda syazidun mullahi rasim tayluu in wazabar jadi hadurun turai rabban bi khamilatin tanawalu atrafal barir wa tartadi wa tabsimu an alma ka'anna munawwira kana munawwira tahallala hurram lidi asin lahu nadi saqathu iya bisyamsi illa lisatihi usifa walam takdim alaihi bi ismidi wajhun ka'anna syamsa alqat ridaaha alaihi nakiyul launi lam yatakhaddadi wa inni la umdil hamma indah fidarihi bi awjami rakarin taruhu wa tagtadi amunin ka'alwahil irami nasa'atuha ala lahi bin ka'annahu zahru burjudi yumaliyatin wajana tardi ka'annaha safanayatun tabayli az'ar arbadi tubari itaqan najiyatin wa asba'at tubari itaqan najiyatin wa asba'at wadifan fawqamurin mu'abbadi wadifan fawqamurin mu'abbadi tarabatil kufaini fi syawli tartai hadaiqa maulidi asirrati agyadi tariu ila sawtil muhibi wa tattaqi bidha khusalin rawsati aklafa mulbidi ka'anna janahai madrahiyin takan nafa hifafaihi syukka fil asid ibn sradi fatawran bi khalfaz zamili wataratan ala hashifin kashan nidawin mujaddadi watayu mahalin kalhani laha fahidani ukmilan mahdu fihima biatfin ka'annahuma baba munifin mumarradi watayu maharin talhanini kuluhuhu wajatin luzat bidain munaddadi ka'anna kinafa yudolatin yakni faniha wa atrakisiyin tahta sulbin mu'ayyadi la mirfaqani aftalani ka'annaha tamurru bisalma dari jin mutasyadidi tamu misal majari dari jin mutasyadidi kantor di Rumi aksama rabbuha latukanafan hatta tushada di kormadi suhabiyatul uznuni mujadatul koro ba'idatul wakdir rijli mawaratul jadi mawaratul jadi idza qawmu umir tadaha fatra sajrin wa ujnihat laha adudaha fi saqifin musannadi januhun difakun andalun summa ufri'at laha katifaha fi mu'alan musa'idi ka'anna uluban nisi fi da'ayatiha mawaridu min khalqa'a fi dhahri qardadi talaqa wa ahyanan tabinu ka'annaha bana'iku gurrun fi qamisin muqaddadi wa atla'u nahadun idha sa'adat bihi kasukani busiyin bidajlaka mus'idi
wajumjumatun mithlu ala tika annama wal multaqa minha ila ila harfi brodi wal multaqa minha ila harfi brodi wa wa khaddun ka kirtasi sa'ama wa misfarun ka sittil yamani qad qaddu lam yujarradi wa ainani kal mawiyatain istakannata wa ainani kal mawiyatain istakannata bikahfai hijajai sahratin qalti mawridi fahurani uwaral qada fatarahuma kamahulatai madhuratin ummi farqadi wa sadiqata sam'i tam'i tawajjusi lissura bihajisin khafiyyin aw li sawtin munaddidi wa mu'allatani mu'allatani ta'riful ta'riful isqafihima kafal awada minhu al-bad'u layka mu'allatani ta'riful isqafihima mu'allatani kasami atai syatin mu'allatani ta'riful mu'allatani ta'riful isqafihima kasami atai syatin bihaumala mufradi warawna badun ahadu malam lamun kamiradari sakhrin fi safihin mumaddadi kamiradari sakhrin fi safihin mumaddadi kamiradari sakhrin fi safihin mumaddadi wa'alamu makhrutun wa'alamu makhrutun minyal anfi ma'limun atikum mata tarjum bihil ardu tazdadi wa insitu lam turkil wa insitu arqalat makhafata malwiyin minal kibdi muhsadi wa insitu samai wastal kuli raksuha wa amat bidubaiha naja'al muqaydadi naja'al khufaydadi naja'al khufaydadi idzal qawmu qalu man fatanhiltu annani uritu falam aksal wa lam atabarwadi ahatu alaiha bittabi'a ahatu alaiha bittabi'i faajdamat wa qadhum bil ahatu alaiha bil qati'i faajdamat faajdamat wa qadhum ba'al am azil mutawakkil wa qadhum ba'al am azil mutawakkil fadhaka ma zalat walidatu majlisin padar kamazal waridatu majlisin turi rabbaha aziyala sahlin mumaddadi walastu bihalal itila'i makhawfatan walakin matajastar hidil qawmu arfidi fa inta begini fi halfatil qawmi talqani wa inta kamisni fil hawani mitaskani wa iya takil hayyul jamiu tulakini ila tirotil bayfi syarifil musammadi ila biratil bayri syarifil musammadi nadama ya bidun kam nujum wa qaynatun taruhu ilayna bayna burdin wa mujisadi rahibun kitabul jaydi binha rafiqatun bijasin nadama badratul mutajarridi badratul mutajarridi idha nahnu kulna asmi'ina mdaraslana ala risliha matrufatan lam tashaddadi idha rajjaat fi sawtiha khilta sawtaha tajawub az'arin ala ala ruba'in radi tajawub wa ma zala tashrabil khumura wa ladzati wa bai'i wa infaqi tarifi wa musladi ila an tahamatnil ashiratu kulluha ufritu ifradal ba'iril mu'abbadi ufritu ifradal ba'iril mu'abbadi pas padarni wa khalqi
Ra'aitu bani ghabra ala yunkirunani wala ahlu hadza kattirafil musam mumaddadi ala hayu ala ayu hadza zajiri ahdul rabba wa an ashhadu alladzi hal anta mukhridi al anta mukhridi wa ya asani fa in kunta la tasati wa daf amaniyati fadani ubadirha bima malakat yadi walau la taratun hunna min insatil fata wajadti kalam ahfil mata qawma uwali famin hunna sabakil ajilati bi syarbati ni umayti mata matu la bil ma itu zbadi wa in udaril julla wa in udaril julla jadi wa karri idza nadal mudhafu muhannaba kasidil ghadu nabbatahul mutawarridi kasidil ghadu nabbatahul mutawarridi kasidil ghadu nabbatahul mutawarridi wa taksiru yawmid dajni wa dajni mu'jibun mu'jib wa taksiru yawmid dajni wa dajni mu'jibun bibahkanatin tahtal khiba ilmu ammadi bila hadatin haddathuhu wa kamuhdathin kanal burina waddamari ja'ul liqat ila usharin au ala usharin ala usharin au khiru wa'in lam yukhaddadi karimun yurawi nafsahu fi hayatihi sata'alamu in mutna gadan ayyuna sadi araqabu nahamin bakhirin bimalihi takabru gawiyin fil batalati mufsidi taraj yutwataini min turabin alayhuma safaihu summun min safihin munaddadi aral mauta ya'tamul kirama wa yasufi aqilatu malil aqilatu wa yastafi aqilatu malil fahishil mutafaq mutashaddidi aral aisha kanzan ma kanzan naqisan kull lailatin wala tanqus wa ma tanqusul lay wa ma tanqusul layl wad dahru yanjam wa ma tanqusul ayyam wad dahru yanfadi fasbahtu فأصبحت ذا مال كثير وزارني بنون كرام لأمرك إن الموت ما أخطأ الفتى لأمرك إن الموت ما أخطأ الفتى لكتوى المرخى وتنياه بالبدي لكتوى المرخى وتنياه بالبدي على ليت فمالي Famali arani wabna amnya malika mata adnu minhu famali arani wabna amnya malika mata adnu minhu yan anni wa yabudi mata yan wa yabudi Yalum wa ma adri alama yalumuni kama alamani fil hayi kutrub nu'abadi wa ayasani min kulli khayrin talabtuhu ka anna wa tu'adnahu ila ramsi mulhidi ala ghayri shay'in qultuhu ghayra annani nashattu falam ashattu falam ukfil hamulata ma'abadi wa qarrabtu bil qurba wajaddika innahu mata yaku amrun lin nakisati ashadi cuma wa in udalil julla akun min humatiha wa in udalil julla akun min humatiha wa iya'tikal a'da'u bil jahdi ajhadi wa yakdifu bil qad'i ibda ka asfihim bisyur bihiyadil mauti qabla tahadduri suma
bila hadatin ahdathuhu, bila hadatin haddathuhu wa ka muhdathin, bila hadatin haddathuhu wa ka muhdathin, hijai wa qadhi bisyakati wa mutadi, falauka na maula yang ro'an huwa wa iruhu lafarroja karbi awla amgurani wadi, walakin na maula yang ro'un huwa khaniki ala suki wa tas'ali aw ana muftadi, aw ana muftadi, walakin pas padar la wazul mudawil kurba asyaddu madadatan, wazul mudawil kurba asyaddu madadatan, al mar'i min waqil husamil muhannadi, fadarni waqul fadarni waqul ki innani laka syakirun, innani laka syakirun, walau hal baiti na'iyan inda warsadi, falau syaa rabbi kuntu qaisar nakhalidi, walau syaa rabbi kuntu amrabna masadi, fa asbahtu dha malin kathirin wa zarani banuna kiramun sadatun limusawwidi, ana rajulud darbul ladhi la ana rajulud darbul ladhi ta'rifunahu, ana rajulud darbul ladhi ta'rifunahu, khashasun karasil hayyatil mutawakkidi, fa alaitu la yang faktu kashki bitonatan li'atfin rakiki syafrataini muhannadi, li'atfin rakiki syafrataini muhannadi, usamin idha ma kuntu muntasiran bihi, usamin idha ma kuntu muntasiran bihi, fal awada minhu albadu laysa bimi'adodi, akhiri qatin la yantani an daribatin idha qila mahlan qala hadithuhu qadi, idza tadara al-qawmu silaha wajadtani manian idza ballas biqa'imihi yadi, ubarkin hujudin qad atharat makhawfati, qad atharat makhawfati, amshi bi'adlin mujarradi, kalau amsi diambil mujur lagi, cuma kalau pamrat kahatun, pamrat kahatun bayi, pamrat kahatun bayi, pamrat kahatun datu khayfin, pamrat kahatun datu khayfin wa julala julala, pamrat kahatun datu khayfin julalatun, akhiratu syaikhin kalwabiri jalan dari, takulu wakat sa takulu wakat tarul wali puasa kuha ala sabar angkot atai temimu ini, wakala ala mada taro nabi syaribin syarin alaina bagihu muta'amidi, karimu nirawi nafsahu fi hayati sa'alamu ilmutna wadan ayina sodi, wa qala daruhu inna ma naqwa lahu wa illa takufu wa illa takufu qasiyal barki yazdadi, qasiyal barki yazdadi, fadhala al-imamu yamtali lahi wa raha wa yusa alayna bis sadifil musarhadi, fain mutu fan'ini bima ana ahluhu wa syukki alayya alayya jibaya yabnata ma'abadi, wa la taj'alini kamri'in laysa hammuhu kahammi wa la yughni bina'i wa mashhadi, wa la yughni bina'i wa mashhadi, bati'in anil julla sari'in ilal khana lalul bi ajma'ir rijali dalil bi ajma'i rijali mulahadi, falakun tuwaglan fir rijali la dorroni, falakun tuwaglan fir rijali la dorroni, falakun tuwaglan fir rijali la dorroni, ada watu dil ashab wal mutawahidi, ada watu dil ashabi wal mutawahidi, ah
walakin nafa anni ar-rijala jara'ati 'alaihim wa iqdami musidati wa muhtadi walakin lamru kama amri alayya bi ghumati nahari wa layli alayya bi mir nahari wa layli alayya bi mir sadi nahari wa layli alayya bi sar mali kama qayyumin habasun nafsa inda iraqihi hifazun ala awratihi wa tahaddudi ila awratihi wa tahaddudi kama alamu tinin yakhsal fata inda hurrada alamu mata tak tarik fihil fahra isutur adi wa asfara wa tubuhin nadurtu hiwarahu ala nari wa sawda'atuhu ala nari wa sawda'atuhu kafra mujmidi kuma aramu ta'ada dan nufusi wala aro baidan wala aro baidan badan ma akrabal yaw min godi tubdilakal ayyamu ma kun tajahilan wa yatika bil akhbari man lam tuzawwidi wa ya'tika bil akhbari man lam tabi' lahu batatan wa lam tadrib lahu waqta mau'idi. Bismillahirrahmanirrahim. Mu'alaqa tarfa ibn abd ya khawla ta'talu bi burqati tahmadi taduhu kabakil wasmi fi zahiri liyadi wukufan biha sabi alaya matiyahum yakuluna la tahrik yakulun la tahrik asad wa tajalladi كأنه دوج المالكية قدوة خلا يسافين بنواصف من ددي أدولية أم سفين بن مالك يروه بها الملاه طورا ويهتدي يسوق حباب الماء حيزومها بها كما قسم طرب المفايد باليد وفي الحي أحوى تنفذ المرد شادين مظاهر شين طيلؤلؤ وزبر جدي وتبسم وخذول ترأي ربربا بخميلة تناول أطراف البرير وترتدي وتبسم عن ألما كأن منور تخلل خر رمل دأس له ندي وسقطه إيات الشمس إلا لذاته أصيف ولم تقدم عليه بإثمدي ووجه كأن الشمس ألقت رداءه عليه نقي لوني عليه نقي لون لم يتخدد وإني لأمد الهم عند اختضاره بأوجاء مرقل تروه وتغتدي أمون كالواح إيراني نصأتها على لاحب كأنه ظهر برجدي جمالية وجاءت تردي كأنها سفنجة تبري لأزعر مربدي تباري عتاق ناجية وأطبعت وظيفا فوق مور معبدي فوق مور معبدي فوق مور معبدي لها فخذاني فوق تربعة القفين ترى في شاول وترتأي حدائق مولي أشرتي أغيدي تريو إلى صوت المهيب وتتكي بذي خصل روعاتي أكلف ملبدي كأن جناحي مطرحي تكنف خفافيه وشك في العسيب بمسردي فطورا به خلف الزميل وطارة وطارا به خلف الزميل وطارة على حشق وطي نعم لون الحليب خلوفه نعم هذا بعده
وطورا به خلف الجميل وطارتا على حشف كشان ذاب مجدد لها فخذان لها فخ لها فخذان لها لها فخذان أكملا فخذان لها فخذان أكملا نحد فيهما كأنهما باب منيف ممرد وطي محال كالحدي خلفه وأجرنة لجت بدأي منضد ككناس ضالة يكنفانيها ككناس ضالة يكنفانيها وأطرق سي تحت صلب مؤيد تحت صلب مؤيد لها مرفقان أفتلان كأنها تمر بسلم دارج متشدد كقنطرة الرومية أقسم ربها لا تقتنف حتى تشاد بقرمد قرأها تشبك صحابية الحسنون صحابية الحسنون مجيدة القرى بعيدة وخذ الرجل موارة اليد أميرت يداها فتل سجل وأجنحت لها عبداها في سقيف مسند جنوح دفاق عندل ثم أفرعت لها كتفاها في لها كتفاها في معاد مصعد لها كتفاها في لها كتفاها في صعيد كأن أولو بنش في دعياتها موارد خلقاء موارد من خلقاء في ظهر قردد تلاقوا أحيانا تبين كأنها بنائه غر في قميص مقدد في قميص مقدد وأتراه نباض إذا صعدت به كسكان بوسين بنجلة مصعد وجمجمة مثل العلات كأنما سعى الملتقى وعى الملتقى منها إلى حرف مبرد وخد كقرطاس سامي ومشقر كسبت اليماني قده لم يجرد وعينان كالماويتين استكنتا بكهف هجاجي خرين قلت موردي طهوراني طهوراني عوار القذى عوار القذى عوار طهوراني عوار القذى يكني فتراهما كمقولة مذعورة أمي فرقدي وصادقة السمع وصادقة السمع توجس للسرى لصورة لصوت لهجس خفي أو لصوت منددي لصوت مؤللتان تعرف الإتقاء فيهما كسامعة شاة بحوم المفرد وأروع النباد أحد ململم كمرداد صخر كمرداد صخر في صفيه في صحيف منضد في صفيه منضد في صفيه منضد وأعلم مخلوط من الألف مارين عتيق ما ترجمه الأرض يزداد ما ترجمه وأروع نباد وأعلم مخلوط من الأرض مارين وأعلم مخلوط من مارين من الألف مارين عتيق ولم تقوى عتيق ما ترجم الأرض يزداد تجد ترجم الأرض تجدد وإن شئت أرق وإن شئت لم ترقل وإن شئت أرقلت مخافة ملوين قد من القد محصد وإن شئت سام واسط القور رأسها وعمل بضبعيها وعمل بضبعها نجاء الخفي نجاء الخفي دادي على مثلها أمضي أمضي إذ قال صاحبي ألا ليتني أفديك منها وأفتدي وجاشت إليه النفس خوفا وقالها مصابا ولو أمس بغير مرصدي إذا قال إذا القوم قالوا من فتنخلت أنني عنيت فلم أخسر ولم أتبلدي أحط عليه بالقتيء فأجذمت وقد قبأ الأمعج المتوكد فدارت وقام دار والدة مجلس تري ربها أذيال سحل ممر سحل ممرد أذيال سحل ممدد ولست بحلا لتلائي مخافة ولكن
ولكن متى يسافر القوم أرفدي وإن تبغيني في الحلقة القوم تلقني، وإن تلتمسني في الحوار تصطدي، وإن يلتقي الحي الجميع تلاقين إلى ذروة البيت الشريف شريف الممد ممد مصمد البيت الشريف المصمد ندى ما يبيد متى أصبحك كأسا روية لا يوجد بعد ذلك ندى ما يبيد كالنجوم وقيناه تروح عليه تروح علينا بين البرد ومجسيد رحيب قطاب الجيب منها رقيقة بحسن نما يبطط المتجرد بعد ذلك وإن وإذا نحن كنا أسمئين إن برت لنا على رسلها مخافة على رسلها مطروقة غير مطروقة لم يتشدد إذا رجر في صوتها خلت صوتها تجاوب أذار على أسر ردي على رسل وما جرى تشرب الخمور ولذتي ومالي وإنفاق طريفي ومتلدي إلى أن تحامت العشيرة كلهم وأردفت إرداف البعير المعبد ورأيت بني القبراء لا ينكرونني ولا أهل هذاك اتراف المعبد ولا أهل هذاك في الممدد ألا أيها الجزيري أحضر الباغ وأن أشهد اللذات هل أنت مخلدي ولو هل أنت مخلدي وإذا لا تستطيع دفع أمانية فدعني أبادرها بما ملكت يدي ولو لا سلاسل هن من عشة الفتى وجدك لم أحفل متى قام عودي ومن هنا سبق العادلات بشربة كميت يجير متى ما تؤلى بالماء تجبدي وكر كل إذا نادى المضاف محنبا كسيد الغدا نبته متوردي وتقصير يوم الدج والدج معجب ببهكانة تحت الخباء المعمى كأن البورين والدماليج علقت على أشر أو خروة إن لم يخضد ويوم ونفس وكريم يرمي نفسه في حياتي ستعلم إن متنا أينا صدي أرى قبر نحام بما بخيل بما به قبر قوي في البطالة مفسدي أرى ترى جثوتين من التراب عليهما صفائه ثم من صفيه المصمدي أرى موت يعتم الكرم ويصطفي أقيلة مال الفاحش المتشدد أرى العيسى قنزا ناقص كل ليلة وما تنقص الأيام والدهر تنفدي ولعمرك إن الموت ما أخطأ الفتى ولقتئ للمرقى وثنياه باليد متى سيقوله لحرفه ومن يقف حبل من ينقضي فما لي وابن عمي مالكا متى ما أدنو منه ينأى عني ويبعني يلوم وما أدري على ما يلومني وكما لامني في الحي قرط بن معبدي وأيأسني من كل خير طلبته كما وضعنا إلى رمش الملحد على غير شأن قلته غير أنني نشدت فلم أغفل حمولة معبدي
وقررت بالقرب وقربت بالقرب وقربت بالقرب إنني لك إن وجدك إنني متى يكو أمر للنكيثة أشهدي وإن يدعى وإن أدعى للجل أقوم من قماتها وإن يأتك بالأوى وإن يأتك الأعداء بشه بالجهد أجهدي وإن يقدموك بالقدع وعرضك عرضك أسقهم بشرب أسقهم بشرب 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 حياض الموت قبل تحدد بلا حدث أحداثه وكمهدث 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 هجاء وقذف بشكات المطرد ولولا فلو كان امرؤ ولو كان مولاي امرؤا هو غيره لفرج كربي ولا انظرني غدي ولكن مولاي امرؤ هو خانقي على شكري وتسألي او انا مفتدي وذلم ذوي الاقارب اشد مضرة على المرء من وقع هشام المهند فذرني وخلقي إنني لك شاكر ولو كان حول بيت نائيا إن غرقدي ولو شاء ربي كنت قيس بن خالد ولو شاء ربي كنت عمرو بن مرثدي فأصبحت زماني كثير وزارني بنون كرام وسادة لمسودي أنا رجل طرب الذي تعرفونه خشاش وخشاش وكرأس الحية المتوقد أنا رجل الضر فأليت لا ينفق كشحي بطانة بالعطب رقيق شمرتين مهنني خشام متى خشام إذا كنت منتصرا به كفى العودة منه البدء ليس بمئضدي أخي ثقة لا ينثني عن ضريبة ولا إذا ابتدر القوم سلاها وجدتني منيئا إذا بلت بقائمه يدي وبركن هجود قد أثارت مخافتي نواديها أمشي بعضب مجرد بذلك وقد فمرت قهات لا تخيف جلاله أقلة شيخ كالوبيل يلنددي يقول وقد ترى الوظيف وساقها ألا ترى أن قد أتيت بمؤيدي وقال ماذا ترون في بشارب شديد علينا بغيه متعمدي وقال ذره إنما نفعها له وإلا تقوف قاسي البرك يزددي وإن مت فظل الإماء يمتلين حوارها ويسعى علينا بسديف المشرهدي وإن مت فإني بما أنا أهله وشقي علي الجيبة يا ابنة معبدي ولا تجعليني كمرء ليس همه كهمي ولا يغني غنائي ومشهدي وطيء إلى الجلة سريء إلى الخنا ذلوني بأجمع الرجال الملهدي بطيء إلى جلا شرين إلى الخنا ذلول بأجمع الرجال المنهدي ولو كنت وغلا من الرجال لضرني عداوة ذات الأصحاب والمهتدي
والمتوحد لضر نذات الأصحاب والمتوحد عداوة ذي الأصحاب والمتوحد ولكن فعني الرجال وجراءتي عليهم وإقدامي وصدقي ومحتدي لعمرك إن أمري علي ليس لعمرك ما أمري علي بغمة نهاري ولا ليالي علي ولا ليلي علي بسرمدي بسرمدي ويوم حبس النفس عند إراقه حفاظا على عوراتي وتحددي على موطني يخشى الفتى عنده الردى متى تعترك به الفرائس ترعدي ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك على موطن يخشى عنده الفتى يخشى الفتى عنده الردى على موطن يخشى الفتى عنده الردى على النار أضرته واستودعه كف مجمدي ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار ما لم تجودي ويأتيك بالأخبار ما لم تبع له بتاتا ولم تدري له وقت موعدي لخولة أطلال ببرقة سهمدي تروه كباقي الوشم في ظاهر اليد وقوفا بها صحبي علي مطيهم يقولون لا تهلك أسا وتجلدي كأن حدوج المالكية غدوة خلايا سفين بالنواصف من ددي عدولية أو من سفين ابن يامن يجور بها الملاه طورا ويهتدي يشق حباب الماء حيزومها بها كما قسم التربة المفايل باليد وفي الحي أحوى ينفذ المرد شادن مظاهر سمطي لؤلؤ وزبرجد خذول ترائي ربربا بخميلة تناول أطراف البرير ويرتدي وترتدي وتبسم أن ألما كأن منورا تخلل حر الرمل دئس له ندي سقطه إيات الشمس إلا لساته أسفى ولم تكدم عليه بإثمدي ووجه كأن الشمس ألقت رداءها عليه نقي اللون لم يتخددي وإني لأمضي الهم عند احتضاره بأوجاء مرقال تروه وتغتدي أمون كألواح الإيران نصأتها على لاحب كأنه ظهر برجدي جمالية وجناء تردي كأنها سفنجة تبري لأزأر أربدي ترائي طاقا ناجيات وأتبعت وظيفا فوق مور معبدي تربعت القفين في الشوي ترتعي حدائق مولي الأسرة أغيدي وجمجمة نعم تريع إلى صوت المهيب وتتقي بذي خصل روآت أكلف ملبدي كأن جناحي مطرحي تكنفا حفافيه شكا في العسيب بمسردي فطورا به خلف الزميل وتارة على حشف كالشن ذاو مجدد لها فخدان أكمل النحد فيهما كأنهما بابا منيف ممرد وطي محال كالخني خلوفه وأجرنة لزت بدأي منضد كأن كناسي ضالة يكنفانها وأطراقسي تحت صلب مؤيد
لها مرفقان أفتلان كأنها تمر بسلم دارج متشدد كقنطرة الروم أقسم ربها لتكتنفا حتى تشاد بقرمد سهابية الأثنون موجدة القرى بعيدة وخد الرجل موارة اليد أمرت يداها فضل شجر وأجنهت لها أضلاها في سقيف مسند جنوه لفاق عندل ثم أفرعت لها عضد لها كتفاها في معال مصعد كأن علوب النسع في دأياتها موارد من خلقاء في ظهر قردد تلاقى وأحيانا تبين كأنها بنائق غر في قميص مقدد وأتلو نهاد إذا صعدت به كسكان بوسي بدجلة مسعد وجمجمة مثل العلات كأنما والملتقى منها إلى حرف مبرد وخد كقرطاش الشآم ومشفر ست اليمان قده لم يجرد وعينان كالماويتين استكنتا بكحفي حجاجي صخرة قلت موردي طهوران أوار القدى فتراهما كمكهولتي مدعورة أم فرقدي كسامعتي سمع التوجس في توجس للسرى لهجس خفي أو لصوت مندد مؤللتان تعرف الإطق فيهما كسامعتي شات بحومل مفرد وأروأ نباض أحد ململم وأروأ نباد أحد ململم كمردات صخر في صفيح مصمد وأعلم مخروط من الأنف مارن عتيق متى ترجم به الأرض تزدد وإن شئت لم ترقل وإن شئت أرقلت مخافة ملوي من القد مفصد وإن شئت سامى واسط القور رأسها وعامت بدبعيها نجاء الخفيدد على مثلها أمشي إذا قال صاحبي ألا ليتني أفديك منها وأفتدي وجاشت إليه النفس خوفا وقاله مصابا ولو أمسى على غير مرصدي إذا القوم قالوا من فتنخلت أنني أنيت فلم أكسل ولم أتبلد حلت عليها بالقطيء فأجزمت وقد خبى آل أمعز المتوقد فذالت كما دالت وليدة مجلس تري ربها أذيال سحل منضد أذيال سهل ممدد فلو كان مولاي ولست بحلال التلاء مخافة ولست بحلال التلاء مخافة ولكن متى يسترفد القوم أرفدي فإن تبغني في الحلقة القوم تلقني وإن تلتمسني في الحوانيت تصطدي وإن يلتقي الحي الجميل تلاقني إلى ذروة البيت الشريف المصمد نداما يبيد كالنجوم وقينة تروح إلينا بين برد ومجسد رحيب قطاب الجيب منها رفيقة بجس نداما ضدة المتجرد ترى إذا نحن قلنا أسمعينا انبرت لنا على رسلها مطروفة لم تشدد إذا رجعت في صوتها خلت صوتها تجاوب أضآر
على ربع ردي وما زالت أشراب الخمور ولذتي وبيعي وإنفاقي طريفي ومتلدي إلى أن تحامتني العشيرة كلها وأفردت إفراد البعير المعبد رأيت بني غبراء لا ينكرونني ولا أهل هذاك الطراف الممدد ألا أيها الزاجر أحضر الوغى وأن أشهد اللذات هل أنت مخلدي فإن كنت لا تستطيع دفع منيتي فإن كنت لا تستطيع دفع منيتي فدعني أبادرها بما ملكت يدي فدعني أبادرها بما ملكت يدي فلولا ثلاث هن من عيشة الفتى وجدك لم أحفل متى قام عودي فمنهن سبك العادلات بشربة كميت متى ما طعل بالماء تزبدي وكري إذا نادى المضاف محنبا كسيد الغضى نبهته المتورد وتقصير يوم الدجن والدجن معجب ببهكنة تحت الخباء المعمد كأن البرين والدماليج ألقت على أشر أو خر وإن لم يخضد كريم يروي نفسه في حياته ستعلم إن متنا غدا أينا الصدي أرى قبر نحام بخيل بماله كقبر غوي في البطالة مفسد ترى جثوتين من تراب عليهما صفائه سم من صفيح منضد أرى الموت يعتام الكرام ويصطفي أقيلة ما للفاهش المتشدد أرى العيش كنزا ناقصا كل ليلة وما تنقص الأيام والدهر ينفدي ولأمرك إن الموت ما أخطأ الفتى لك الطول المرخى وثنيه باليد متى ما يشأ يوما يقطه لحذفه ومن يك في حبل المنية ينقضي فما لي أراني وابن عمي مالكا متى أدن منه ينع عني ويبعدي ولا يلوم وما أدري على ما يلومني كما لامني في الحي قرط بن معبدي وأيأسني من كل خير طلبته كأنا وضعناه إلى رمس ملحد على غير شيء قلته غير أنني نشدت فلم أغفل حمولة معبدي وقربت بالقربى وجدك إنه متى يك أمر للنكيثة أشهد وإن أدعى للجل أكن من حماتها وإن يأتيك الأعداء بالجهد أجهد وإن يقذفوا بالقذء إرضك أسقهم بشرب حياض الموت قبل التهدد بلا حدث أحدثته وكمحدث هجائي وقذفي بالشكاة ومطردي فآليت لا ين فلو كان مولاي امرؤ هو غيره
لكر فرج قربي أو لأنظرني غدي ولكن مولاي امرؤ هو خانقي على الشكر والتسآل أو أنا مفتدي وظلم ذوي الجار أشد مضادة وظلم ذوي القربى أشد مضادة على المرء من وقع الحسام المهندي فدعني وخلقي إنني لك شاكر ولو حل بيتي نائيا عند درغدي ولو حل بيتي ضائيا عند درغدي ولو شاء ربي كنت قيس بن خالد ولو شاء ربي كنت عمرو بن مرثدي فأصبحت ذا مال كثير وزارني بنونا كرام سادة لمسودي أنا الرجل الضرب الذي تعرفونه خشاش كرأس المني كرأس الحية المتوقد فآليت لا ينفك كشي بطانة لأضب رقيق الشفرتين مهندي حسام إذا ما قمت من إذا ما قمت منتصرا به كفى العود منه البدء وليس ليس بمعضدي أخي ثقة لا ينسني عن ضريبة إذا قيل مهلا قال حاجزه قدي إذا ابتدر القوم السلاح وجدتني منيئا إذا بلت بقائمه يدي وبرك هجود قد آثرت مخافتي قد أثارت مخافتي نواديها أمشي بعضب مجردي فمرت كهات ذات خيف جلالة عقيلة شيخ كالوبيل يلنددي يقول وقد تر الوظيف وساقها يقول وقد تر الوظيف وساقها ألست ترى أن قد أتيت بمؤيدي وقال ألا ما ترون بشارب ألا ماذا ترون بشارب شديد علي بغيه متعمدي وقال ذروه وقال ذروه إنما نفعها له وإلا تكف قاسي البرك يزددي فظل الإماء يمتلل نحوارها ويسعى علينا بالسنيف المسرهدي وإن مت فانعيني بما أنا أهله وشكي علي الجيب يا ابنة معبدي ولا تجعليني كامرئ ليس همه كهمي ولا يغني غنائي ومشهدي بطيء عن البطيء عن الجلى سريء إلى القنا ذلول بأجماء الرجال قبل التهدد ذلول بأجماء الرجال بطيء عن الجلى سريء إلى القنا ذلول بأجماء الرجال ملهدي فلو كنت وغلا في الرجال لضرني عداوة ذي الأصحاب والمتوحد ولكن نفى عني الرجال ولكن نفى عني الرجال جراءتي عليهم وإقدامي وصدقي ومهتدي على أمر كما أمري علي بغمة نهاري ولا ليلي علي بسرمدي ويوم حبست النفس عند إراكه حفاظا على أوراته والتهدد على موطن يخشى الفتى عنده الردى متى تعترك فيه الفرائس ترعدي وأصفر مطبوح نظرت حوارها على النار واستودعته كف مجمدي أرى الموت أعداد النفوس ولا أرى بعيدا غدا ما أقرب اليوم من غدي ستبدي لك الأيام ما كنت جاهلا
ويأتيك بالأخبار ما لم تزودي ويأتيك بالأخبار ما لم تبع له بتاتا ولم تضرب له وقت موعده. بعده